لچہ چراگ ءِ وٹ۔ آزمان وتی چراگ ءِ وٹ ءَ کمے بزتر کن۔ منی زمین تاموری ءِ شپچا کپتہ۔ وتی زمین ءِ گاریں گوہرانی پد ءُ رنداں ما آدم ءُ رستر ءِ درنیام ءَ کشکے کشگ لوٹاں، دیوالے بندگ لوٹاں۔ منا آ درچک ءِ شاہڑاں چہ بیم ءِ گمان پیداک انت۔ گوشئے ہمک تاکانی سرا سہرموراں وتی لشکر جمینتگاں۔ منی چمانی دیما تنداں بستہ۔ ہمک چیز باز گونگیں، لسہ ءُ ساپ ہچ گندگ نہ بی۔ آزمان وتی چراگ ءِ وٹ ءَ کمے بزتر کن کہ اے دلانی کورچاتاں لہتیں ڈنڈ ءُ مردگ کپتگاں، کشگی آں۔ اشانی بواں جہان ءِ سر ڈامبرینتگ۔ آزمان، او آزمان، وتی چراگ ءَ بگوش، اے تئی رژن ءَ پرچا اثر مان نیست کہ دیوالانی ساہگاں چہ تہاری ءَ نپ زوروکیں رستراں ہمک کونڈ ءُ دراں سنگر جتہ۔ تو پرچا اشانی باتناں رژن آشکار نہ کنئے؟ وتی وٹ ءَ بزتر کن، دانکہ بلے سجہیں تاموری ءُ سیاہی چو گورمے ءَ زلار۔